جيت ال GPR، هذا المكان بيبيع العشوائيات، عرفت؟ اشياء مطبخ. مين معانا؟ معانا هذا الورع، بلد الطشان. بعد دقيقتين يسكرون. هذا. مبروك دعاء، دخلت 3 مليون يا جماعة، دعاء دخلت 3 مليون. بالصلاة والسلام عليك يا حبيب الله محمد. هاي تعال تعال تعال. اسكت اسكت. 3 مليون، تعال. هذا اخينا. 3 مليون. شو هذا؟ شو هذا؟ عشب غنم. انا ايش هذا؟ ايش هذا؟ هذا شوف، هذا يدل على الراحة النفسية. يدل انا غنم، انا اعطيني عشب. معك بس. شوف هاي، هذا يطيش ترى والله جد. ايش يعطيش؟ ايش يعطيش؟ يعني هو يعطيش هذا اقول لك راسك. هو هذا مال التمن، صح؟ مال الرز. شو؟ ها؟ هذا مال الرز، صح؟ الرز هنا يطلع. لا، هذا مو حقيقي يا هذا مال الرز. انت مو حقيقي بس مجفف، شنو مو نتف حقيقي؟ وشوف. لا، مو حقيقي. حقيقي. يا excuse me، خربت المكان. يا اخي راح يجوا الله. لان اشياء متعه. ايش هذا؟ هذول نحطهم هيك على هذه الميز okay. تبع التلفزيون. هذه حلوة، بس ماما تقول لي ما تجيبي للبيت وجوه. امك ما تقول جيبي. تماثيل. يعني ينقلب عليك جني بالليل؟ لا، مو قال لي مو حلو، يعني مو طاقة حلوة. سعديه وتفكير سعديه. هلا بيسكروا، شو شوف شوف المسخرة؟ هذا. ايش هذا؟ هذا شلون ينفتح؟ شلون؟ تقرين سورة الحمد، بسم الله الرحمن الرحيم، ثلاث مرات تنفتح الواحد. هاي سلاسل. والله حلو اخذ اشياء هون. هاي اخذها اليوم تلعب معها، تفكرها انه ايه، لا، هذا ديكور والله محترم وحلو وجميل وعنك. ليش نعطيه اليوم؟ مشكلة تخربه.